اسمي عمر ولاد الحاج. أنا مغربي مولود في تيفروين، دوار تيفروين، قيادة بني بوعياش، العمالة الحسيمة. هاجرت إلى فرنسا 1970 إلى يومنا هذا 47 سنة. شريت بقعة الأرض في الدار حدا المطار ديال بوخالف. في 2003 خبروني، جاو عندي أهل المطار قالوا لي هذا المكان غيحتاجوا المطار. قلت له مرحبا. دازت شي 5 سنين ولا 6 سنين من بعد كنفتش، قال لي واحد السيد الملفات في العمل ديال طنجة، قال لي عند فلان، ولكن السيد قال لي عندك تقول اسمي. قلت له حرام عليا. مشيت كنفتش على السيد نسقسيه، قلت له راه انا ولاد الحاج عمر، الميل على انا جيت نهضر على الملف ديالي على قضيه بوخالف. قال لي شكون قال لك الملف ديالك عندي؟ وانتم قلت له يا اخي الكريم مشيتوا 12 فيكم من الدار. قلت له واحد منكم قال لي ها كيفاش دخلني للمكتب، خرج الملفات، الاثمنه كان داروها ماشي 140 درهم، والارض كتسوى 2000 درهم. قلت له يا اخي 140 درهم راه منكر هذا. داز شي عامين ولا 3 سنين عاونيت كانت نفتش على الملف، قالوا لي راه في دار البيضاء. عند من؟ قالوا لي المدير. كاين ماشي المدير كبير. مشيت لعندو عاونيت، بغيت نبحث على الملف ديالي، راه دابا سنين ما فهمت والو. كتقولوا لي يعني مطار يحتاج هذا المكان، وانا ما عندي لا اخبار لا والو. قال لي راه عندك ممنوع تبني ولا تغرس ولا تصلح شي حاجه. هو كيفاش غتريب عليا الدار؟ قال لك راه حنا شفنا درنا هاد الثمن والاخره مزيان. وكيفاش يا اخي مزيان؟ الارض كتعمل 2000 درهم، 3000 درهم، تعطيني 140 درهم؟ ما يمكنش. كيقول لي هذه المصلحه العامه. واسمع يا سي فلان، المصلحه العامه انا ماشي ضد المصلحه العامه. واسمع السي فلان، اسمع شنو كيقول سيدنا. فالعديد من المواطنين يشتكون من قضايا نزع الملكيه، لأن الدولة لم تقم بتعويضهم عن أملاكهم، ولتأخير عملية التعويض لسنوات طويلة تضر بمصالحهم، أو لأن مبلغ التعويض أقل من ثمن البيع المعمول به. إن نزع الملكية يجب أن يتم بضرورة المصلحة العامة القصوى، وأن يتم التعويض طبقا للأسعار المعمول بها في نفس تاريخ القيام بهذه العملية. دخلوا المحكمة، صيفطوا الخبير من الرباط. الخبير خرج 250 درهم. جبت حتى انا الخبير عاقك 200 فرنك كدير. سعادة المدير، سعادة الخبير، اديوهم. انا شوف، انا ها القفر ديالي، ها هو، ها القفر. بارك عليا هذا سيدي، بارك عليا. انا غنعمل الاضراب يعني على الطعام. الطوموبيل ها هي، عملت فيها الفراش ديالي كل شيء، والله العظيم اقسمك يمينا الى ما كاين التعويض ما ندي الى حتى نموت في هذه السياره هالمقبره. الله يجعل شباك سعاده يعني الخبير. كنت بكيت ننتحر، مشيت القنصله، الله يجزيهم بخير. كنت نتاعر داروا فيا الخير يا ودي نعط الشيطان. انا غنكتبوا ولا خير؟ ما كتبوا والو. ب 47 عام كنت كندير لي مارشي. عمري كانت عندي شي مشكله مع لي الجيران ولا لي بلاسي ولا لي بوليس مينيسيبال ولا حرام عليا ولا كاين شي حاجه. دابا اللي مشيت عنده كنحكي له قصه، كيقول لي هذا، كيقول لي منكر. وكيفاش غندير؟ قالوا لي صاحب الجلاله هو اللي غيفكر يعني القضيه، هو المحامي ديالك في الدنيا هذه.
هو اللي يقدر. ما حنا ما نقدروش لحقاش تحكمت، اما هو يقدر يغير، هو الوزير الاول. غيشوفوا غير الاثمنه. سعاده الرئيس الحكومه صيفط شي واحد يشوف الاثمنه من ديك النواحي، راه منكر. والله العظيم لو كان انا ولد فلان الى القبيل ما يدير لي هذه الخدمه. هذه 14 عام طلع هو تشوف شحال يعني. يعني عييت دابا. ها نعمل الاضرار على الطعام وجدتها الفراش ديالي. ها هو مشى حدا القنصو هذاك اللي تسمى بلادي، سما الناس الى حقي ولا نمشي للقبار باش نصبر. راه 14 عام ويعني بزاف عليا والله. Bonjour, je m'appelle Bilal Ouledladj, je suis le fils de la personne qui vient de s'exprimer. Nous soutenons inconditionnellement notre père qui a décidé d'entamer cette grève de la faim. C'est un moyen extrême qu'il a trouvé pour finalement essayer de faire entendre sa voix. Bien sûr, avant d'en arriver là, nous avons tenté plusieurs démarches. Nous avons envoyé des courriers au ministère de la Justice au Maroc, au ministère des MRE, au chef du gouvernement de l'époque. Donc la décision de la Cour suprême a eu lieu le 31 mars 2016. C'est à ce moment-là que mon père a décidé de faire cette grève de la faim. Donc nous étions dans les préparatifs, etc. Et à ce moment-là, il y a eu un discours de Sa Majesté le Roi qui finalement soulevait ces problèmes-là et soulignait le fait qu'il y a des Marocains résidant à l'étranger qui avaient des problèmes d'expropriation injuste. Et finalement, on s'est dit que bah voilà, c'est une énorme opportunité, on va retarder un petit peu notre démarche et essayer finalement d'alerter les institutions une nouvelle fois pour essayer de faire exprimer notre voix en disant, vous voyez, même Sa Majesté le Roi abonde dans notre sens, quoi. Et donc, on a eu espoir à un moment donné que finalement ça fasse bouger les choses. Mais malheureusement, il n'y a rien eu de tel. Avec le consulat justement du Maroc à Orléans, nous avons envoyé des courriers en expliquant que nous étions prêts à faire une grève de la faim. J'ai même pris des photos, on a envoyé des photos pour dire que nous, on est sur le point de manifester, de faire une grève. Voilà, il y a une injustice qui est là. Sa Majesté le Roi souligne le fait que ces injustices ne doivent pas avoir lieu. Et donc voilà, comme il n'y a eu aucun retour, bah, nous avons décidé finalement d'aller jusqu'au bout. Mon père aujourd'hui a 64 ans, il entame une grève de la faim. Je ne sais pas si vous imaginez. Enfin, pour moi, c'est insupportable, quoi. Après 50 ans de travail, plutôt que de se reposer, de profiter de sa retraite, etc., il faut qu'il mène finalement peut-être ce dernier combat, ou peut-être le dernier combat de sa vie, pour essayer d'obtenir justice. Enfin, pour moi, c'est insupportable. Donc c'est pour ça que je vous demande de partager cette vidéo sur Facebook, sur Twitter, sur WhatsApp. Voilà. Voilà, ce sera une énorme chose pour nous, ça contribuera très probablement à ce que finalement cette grève de la faim dure le moins longtemps possible. En tout cas, c'est ce que j'espère. Encore une fois, merci du fond du cœur. من طنجة إلى القويرة غنموت على بلادي. أما الطرف اللي عندي أنا شريته والله ما نسمح فيه، والله ما نسمح، والله حتى نموت.